السلام علیکم گلیں چاروکاں، ہر کجائے وش و سلامت باتے، وشیانی منگیراں باتے، مئے گوں نوکیں روپاں ما سلامت باتے، باز کندگ پیدا کہ سر وت۔ ما انشاءاللہ شمئے دیما یک گونڈیں شعرے باقی شادے وانی۔ ہر کجائے وش و سلامت باتے، وشیانی منگیراں باتے، ہچ گم مگنداتے۔ اے باقی شاکریں، مئے زانتکار ء خیالداریں شاعرے مئے نظر آباد ء۔ واجہ باقی صاحب تو وش جوڑ ئے؟ الحمدللہ، اللہ۔ شکر ہے۔ اللہ وش بکاں۔ واجہ باقی یک شعرے وانی پہ بلوچ راجا گوشدار۔ شعر اے وڑا ایں کہ دلا مئے برے مارا برباد کنے، نزانت اینچو جلدی بدل بے روے۔ مئے ساہ بستہ گوں تو بوجگ نبی، ہزار گک داتگ کروجگ نبی۔ باز وش۔ تئی بے وفائی ء پولنگ بلے، ہمینچو نوں چلیں کہ شودگ نبی۔ دپا آرتگاں مئے تئی و دل ء مسلہیں جان گرادگ نبی۔ تو جنجال بے مارا جنجال کو، تو جنجال بے مارا جنجال کو، دو سالیں تو یل دات و بے حال کو۔ گوں سازاں سروز ء تئی طرز دات، و تو شعرے بوتینے من دپگال کو۔ کجائے تئی شوہاز ء شپ سال کو، من مرگے بوتیناں چداں بال کو۔ واہ۔ تئی ساہگ نہ جلی کہ روچ ء سرا، من سرگوستگاں نوں نہ لوٹاں ترا۔ مناں تو نہ لوٹئے کہ تامے چشاں، اے پنسیں کنر تئی کہ لوگ ء برا۔ برو شاکرا تئی ضرورت نئیں، واہ۔ برو باقی ء نوں دلاں چی درا۔ باز وش ماشاءاللہ واجہ باقی شاکر ء یک شوقیں شعرے ء۔ اور ما گوں شمارا نظر آباد ء بازار ء چہ یعنی اے شعر شمئے واسطہ عرض کت باقی شاکر ء، ما آئی منت وار ایں اور اللہ ء مہر۔